بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کریندا تمام دوست ٹھیک ہوسن۔ میں محمد سجاد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل چٹا ان پڑھ۔ جناب، اڄ دی ویڈیو تہاکوں ہک سرائیکی قصہ سݨوینداں۔ پہلے وی ہک ویڈیو سرائیکی قصہ سݨوا چکا ہم، لیکن اڄ دی ویڈیو چ ولا ہک دوست نے فرمائش کیتی ہے کہ اڄ دی ویڈیو چ ولا سرائیکی قصہ سݨوا۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ ولا شروع کریندوں اپݨی خوبصورت ویڈیو دا آغاز۔ ویسے آپت دی ڳالھ ہے، اڄ میں چٹا امدا نم پیا۔ ہاں، اڄ ݙیکھاں چٹا امدا پیا۔ ہک خود غرض تے ݙوجھا جان نثار۔ ککڑ تے چیچڑ دی کہاݨی سݨیندا پیا۔ تے اڄ کل دے معاشرے دے وچ وی ایہو جہے حالات چلدے پئن کہ اگر ہک دوست مخلص ہے تے ݙوجھا خود غرض ہے، مطلب ݙوجھا اوندی جان گھنݨ دے چکریں چ، اونکوں لٹݨ دے چکریں چ، اونکوں کھاوݨ دے چکریں چ۔ ہیں ٹاپک تے اڄ تہاکوں کہاݨی سݨیندا، ذرا غور نال سݨسو تے ایندا نچوڑ وی کڈھیسو کہ کیا نچوڑ ہے۔ تہاکوں اینڈ تے میں ضرور ݙسیساں۔ سٹینڈ گھنݨی پمسے میکوں یار۔ میرا کیمرہ مین جنہاں کیمرے کوں پکڑ کھڑتے نا، ایہا کار ہوندی ہے۔ اکھیجے کوئی وزن چائی کھڑے ہتھ دے وچ۔ ہاں، اے ݙیکھاں چٹا آندا پیا، چٹا۔ ٹھیک، ٹھیک۔ کیمرہ مین میݙا ہتھ ݙکدا ٻیٹھے، ذلیل تھیا ٻیٹھے۔ اچھا، زیادہ تہاݙا ٹائم ویسٹ نہ ویسے کریندے، اپݨیاں چٻلیاں مار تے، تے ہݨ شروع کریندوں کہاݨی۔ کیمرہ تلے کر یار۔ تلے، تلے، تلے۔ تلے، تلے۔ بس۔ ہک ہا چچڑ، ہک ہا ککڑ۔ انہاں دے درمیان آپت دے وچ اتنی گہری دوستی ہئی کہ ہک ٻئے کوں جان ݙیوݨ کوں تیار ہن۔ اتنی گہری دوستی ہئی کہ ہر ٹائم کٹھے رہندے ہن۔ کیمرہ کیڑے کریندا ویندی وے؟ تھوڑا اتے کر، تھوڑا تلے کر۔ یار، ساری ویڈیو ولا بھلوا لیندی تیݙے کیمرے دی وجہ توں۔ توں اپݨا چپ کر، توں کیمرے تے فوکس کر۔ سفر تے ونڄݨا، جیݙے ونڄݨا کٹھے ہوندے ہن۔ تے ہک ݙیہاڑے انہاں کوں سفر کرݨا پئے تے او سفر دے دوران، سفر کریندے کریندے سفر دے دوران لڳی ہے چچڑ کوں بکھ۔ تے چچڑ ککڑ کوں آکھے، یار میکوں ٻہوں زیادہ بکھ لڳی ہے تے کوئی میݙے کھاوݨ دا بندوبست کر۔ ککڑ آکھے، حاضر سئیں، بندوبست کر گھندوں۔ دوست جو ہن، دوست دی ڳالھ منݨی پوندی ہے، تہاکوں خود پتہ تاں ہے۔ تے ککڑ کافی، مطلب، خوراک دی تلاش اچ نکتے، ہیݙے ہوݙے ککڑ کوں خوراک دی تلاش اچ نکتے، ککڑ کوں کوئی چیز نہیں ملی۔ آخر کار ککڑ آکھے، یار، میݙا ہک جیڑھا پر ہے نا، توں ایہو کھا گھن۔ تے میں کافی ہیݙے ہوݙے بھڳا، لیکن میکوں کوئی چیز کونی ملی۔ مختصر کو چچڑ آکھے، یار، چچڑ منع کیتے، آکھے، نہ یار، میں تیݙا پر کیویں کھاواں، آپاں دوست ہوں تے توں کیویں ٹر سڳسیں؟ او آکھے، یار، توں کوئی نہیں، میݙی فکر نہ کر، توں میݙا بس ہک پر کھا گھن، تیݙی بکھ مٹ ونڄے، میݙے واسطے ایہو ٹھیک ہے۔ چچڑ جناب ککڑ دا پر کھا گھندے، ولا اپݨے سفر تے روانہ تھی پمدن ݙوہیں ڄݨے۔ تے کجھ سفر کریندن تے ولا چچڑ کوں ولا بکھ لڳ ویندی ہے۔ چچڑ ولا ککڑ کوں آکھدے، یار میکوں بکھ لڳ ڳئی ہے تے ولا میݙا بندوبست کر۔ ککڑ آکھدے، یار توں ایویں کر، میݙا ݙوجھا پر ہے، میݙا ݙوجھا پر ہی کھا گھن۔ چچڑ آکھدے، نہ یار، توں اتنی میݙے واسطے زحمت کریندا پئیں، اتنی تکلیف چیندا پئیں، نہ کر ایویں۔ ککڑ آکھے، یار، ککڑ ولا ہی آخر اپݨے یار کوں منا گھدے۔ ککڑ آکھے، یار کوئی نہیں، میں ٹردا ڄلساں، توں میݙی فکر نہ کر، توں میݙا ݙوجھا پر کھا گھن۔ آخر کار ککڑ دا ݙوجھا پر وی چچڑ کھا گھندے۔ تے آخر کار چچڑ ککڑ دا ݙوجھا پر وی کھا ویندے۔ سوچݨ والی ڳالھ ہے یار۔ یار آکھے پر میݙا کھا گھن تے چچڑ ݙوہیں پر ہی کھا ڳئے۔ مختصر ولا اپݨے سفر تے روانہ تھی ویندن۔ سفر تے روانہ تھی ویندن جی، نام کجھ سفر کریندن، ولا چچڑ کوں بکھ لڳ ویندی ہے۔ ولا چچڑ آکھدے اپݨے یار ککڑ کوں، یار میکوں بکھ تاں ولا لڳ ڳئی ہے۔ ککڑ آکھدے، یار ایویں کر، توں میݙی ہک لت کھا گھن۔ چچڑ آکھدے، پہلے سݨ تاں ڳیو کتھے وے کہ چچڑ آکھدے، یار میں تیݙی لت کھا گھناں، توں ٹرسیں کیویں؟ ککڑ آکھدے، خیر ہے یار، میں ریڑھدا ڄلساں، توں میݙی لت کھا گھن۔ ݙیکھ گھن، یار دے واسطے یار کتنی قربانی ݙیندا پئے۔ خیر، چچڑ ݙوجھی لت وی ہوندی کھا گھدی ہے۔ ݙوجھا یار کتنا خود غرض ہے کہ ہوندی لت وی کھا ڳئے۔ ولا ہی نس بخشا، لت وی کھا ڳئے۔ مختصر جناب، ول سفر تے روانہ تھی پمدن ککڑ تے چچڑ۔ ولا سفر کریندے کریندے، او یار، وال ہی اکھیں دے اڳوں آ ویندن۔ ولا سفر کریندے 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 کافی دور نکل ویندن۔ آخر کار چچڑ دی بکھ نہیں مٹدی۔ ول چچڑ اپݨے دوست ککڑ دے اڳوں ریکویسٹ کریندے کہ یار، میکوں ول بکھ لڳ ڳئی ہے تے کجھ کر، تاں میں مردا ہی۔ ہݨ بکھ وی شدید لڳی ہے۔ ککڑ ݙیکھ گھنو جان نچھاور کریندا پیا۔ ککڑ آکھے، یار چلو توں میݙی ݙوجھی لت کھا گھن۔ افسوس تھیندے یار انہاں دوستاں تے جیڑھا خود غرض ہووے۔ ہک مخلص ہووے دلوں، ݙوجھا خود غرض ہووے۔ میکوں وݙا افسوس تھیندا۔ میکوں وݙا افسوس تھیندا یار، حقیقت ہے۔ تے ککڑ مخلص ہا، چچڑ خود غرض ہا۔ ککڑ آکھے، یار میݙی ݙوجھی لت کھا ڳن۔ چچڑ ولا ہی نہیں چھوڑیا، چچڑ ولا اوندی ݙوجھی لت کھا گھدی۔ بہانے تاں کریندا ہا جو بھئی توں کیویں کریسی، کیا تھیسے۔ ولا سفر تے روانہ تھئے پن۔ مختصر جناب، ہݨ آ ڳئے ہیں بیوٹیفل لوکیشن تے۔ تے تھوڑا سفر کرݨ دے بعد ول چچڑ کوں بکھ لڳ ویندی ہے، ول ککڑ کوں آکھدے کہ یار میکوں بکھ لڳ ڳئی ہے۔ ولا ککڑ آکھدے، یار توں ایویں کر، تیری بکھ مٹسے کو نا، توں میکوں سارا ہی کھا گھن۔ آکھدے، یار تیکوں سارا ہی کھا گھناں تے توں؟ بس آکھے کوئی نہیں، توں میکوں سارا ہی کھا گھن، یار دے واسطے جان حاضر ہے۔ آخر کار چچڑ خود غرض ہوندے، اونکوں سارا ہی کھا گھندے اپݨے یار کوں۔ تے ول اپݨے چچڑ سفر تے روانہ تھی پمدے، ہک کلھا تھی ویندے۔ یار تے ڳیوس۔ کجھ سفر کرݨ دے بعد اڳوں ݙیکھدے کہ ہک آدمی ڳویں، ڈھڳ ساریاں ڳویں جھلی کھڑا ہوندے۔ ݙیکھدے اوندے دل اچ خواہش، لالچ پیدا تھیندی ہے کہ یار انہاں تے ڳئوں کھا چھوڑاں، ولا میݙی بکھ مر ویسے۔ اتھے ہی جنہاں ویندے ڳویں والے ݙے، ڳویں والے کوں آکھدے، یار میکوں ہک ڳئوں ݙے تے میں اپݨی بکھ مٹاوݨ چاہندا۔ ڳئوں والا آکھدے، یار میں ڳئوں کونا ݙیساں، تیں چچڑ کوں میں ڳئوں ݙیواں اپݨی۔ لیکن ڳویں والا نہیں منیندا۔ چچڑ آخر کار وݙا وات پھاڑ تے سارے ڳویں کوں کھا چھوڑیندا۔ ول ڳویں والا حیران تھی ویندے، یار کیڑھی ایجھی چیز ہے جیڑھی کھا ڳئی ہے؟ مطلب چچڑ ڳویں کوں غائب کر ݙیندے، کھا گھندے۔ تے ول سفر تے روانہ تھی پمدے چچڑ۔ کجھ دیر سفر کرݨ دے بعد اڳوں ولا مینہہ والا بندہ کھڑا ہوندے، مینہہ چریندا کھڑا ہوندے۔ تے ہوں مینہہ والے کوں آکھدے، یار ہک مینہہ میکوں ݙے، اگر مینہہ نہ ݙیسی تاں میں تیریاں ساریاں مینہہ کھا ویساں۔ او آکھدے، یار اے چچڑ مینہہ کیا کھمسے، اے تاں چھوٹا جیہا چچڑ، اینکوں کیا مینہہ ݙیواں؟ اونکوں مینہہ نہیں ݙیندا۔ چل ونڄ آکھے تیکوں مینہہ ݙیواں، چچڑ آکھے۔ ہوں مینہہ والے دا مینہہ وی کھا ویندے چچڑ۔ ڈھڳ ساریاں مینہہ ہوندن، ساریاں مینہہ کھا ویندے۔ تے ولا اپݨے سفر تے روانہ تھی پمدے۔ جتنے او سفر تے روانہ تھی ڳئے، میں تھوڑا ڳنا کھا گھناں۔ سفر تے روانہ تھیا پئے نا، سفر تے اڳی تے تھوڑا سفر کریسے تاں جناب ولا کوئی چیز تے رکسے تاں ولا میں تہاکوں ݙسیساں۔ ہݨ مطلب اڳوں دریا آ ڳئے چچڑ دے، تے چچڑ اتھاں رکدے، آکھدے یار میں پاݨی پی گھناں، پیاس وی حد توں زیادہ لڳی کھڑی ہوندی۔ بس جیویں دریا دے وچ منہ لیندے، دریا دا دریا سک ویندے یار، اتنا پاݨی، اتنا پیاسا چچڑ، او سارا دریا پاݨی دا پی ویندے۔ خیر، اڳوں ویندے۔ اڳوں ویندے ہک بندہ گݙیں چریندا کھڑا ہوندے، کھوتے، گدھے، جس کو اردو میں گدھے کہتے ہیں۔ ہاں، گݙیں چریندا کھڑا ہوندے۔ سئیں ویندے گݙا دے نال، گݙا کوں آکھدے، ہائے ہائے، بھٹھاری تاں کھاسی کھڑی ہے، کیوں نہ ہینکوں وی کھا گھناں۔ جنہاں ویندے نا گݙا دے نال، گݙا جو مریندے ٹوٹی آ، چچڑ اتھائیں مر پمدے۔ دریا اپݨی جگہ وہندا پیا ہوندے، ککڑ اپݨی جگہ ٹردا ودا ہوندے، او مینہہ اپݨی جگہ ٹردیاں ودیاں ہوندیاں ہن، ڳویں اپݨی جگہ ٹردیاں ودیاں ہوندیاں ہن۔ مطلب ہر چیز برحال تھی ویندی ہے۔ تے نہیں اپݨی کہاݨی اینڈ تھی ڳئی ہے۔ میں کنے اینڈ کرݨ جو۔ ہیں کہاݨی دا نچوڑ اے نکتے کہ خود غرض انسان، لالچی انسان، تے جیڑھا ٻئے کوں خوش نہ ݙیکھ ساندا ہووے، او انسان، ہوں انسان دی کݙوں بکھ تے پیاس نہ مٹسی۔ لالچی انسان جیڑھا خود غرض انسان ہوسی نا، او آکھسے، یار میں ہے ٻئی چیز میں کھا گھناں، ہے ٻئی چیز میں کھا گھناں۔ مطلب اے پیسہ اتنا میں ݙے آ ونڄے، ٻا پیسہ اتنا میں ݙے آ ونڄے۔ ہیں طریقے دے نال لالچی انسان اپݨی لالچ دے وچ رہ ویندے تے نقصان وی چا ٻاہندے۔ تے امید ہے تہاکوں ویڈیو ساݙی اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙتا کرو۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے، سی یو، ٹاٹا۔ سڄݨو تے ٻیلیو، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو تاکہ نویں آوݨ والی ویڈیو تساں تک ضرور پڄ سڳے۔ اوکے، اللہ حافظ۔